السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامداریں تامر کجیں لنشو ءِ دو سوتانی سرا ایں۔ گلیں چاروکاں، اے دوئیں سوت بلوچی زبان ءِ نامدار ءُ ورنائیں گشندہ ارشد سبز ءَ گوشتگاں۔ بیائیں شمارا سرپدی دیں اے دوئیں سوتانی سرا۔ امیت کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہداری کنیں۔ بیائیں رویں وتی ویڈیو ءِ نیمگا۔ مہروانیں چاروکاں، پہلا سوت چو اے وڑا ایں کہ پہلا سوت ءِ بولاں ما ابیتکیں۔ شی شاعریں نور حسین کمال، میوزک داتگ صابر کمار ءَ، ردم سرا کار کتگ راشد سبز ءَ، بینجو سرا عزیز بلوچ ءَ، مکسنگ کتگ امل ہاربی ءَ، ریکارڈنگ بوتگ برمش اسٹوڈیو ناصر آباد ءَ۔ مہروان چاروکاں، اے سوت گوشتگ ارشد سبز ءَ۔ نوں بیا رویں چاریں دومی سوت ءَ کہ آ کجام سوتیں، بلوچی تامر کجیں لنشو ءِ۔ گلیں چاروکاں، دومی سوت ءِ بول چو اے وڑا ہاں کہ بیا بیا کہ تئی ودارا۔ گلیں چاروکاں، ایشی میوزک صابر کمار ءَ داتگ، ردم سرا راشد سبز ءَ، بینجو سرا کار کتگ عزیز بلوچ ءَ، مکسنگ کتگ امل ہاربی ءَ، ریکارڈنگ بوتگ برمش اسٹوڈیو ناصر آباد تربت ءَ۔ مہروان چاروکاں، اے دوئیں سوت بلوچی تامر کجیں لنشو ئیگاں۔ شمارا بلوچی تامر کجیں لنشو چکہ دوست بی، وشیں یا وش نیں، کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل ءُ ساچان باتاں، اللہ ءِ میاریں۔